ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد تربت شہر ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ دربندیں ہڑتال۔ ہڑتال ءِ جار ءَ بیگواہیں بلوچانی بازیابی نہ کنگ، ماروا ءَ آمید گس کوش ءُ پی ٹی ایم ءِ سروک منظور پشتین ءِ دزگیری ءِ ہلاپ جنگ بیتگ۔ شہر ءِ بازیں دمگاں دگانی سرا ٹائر مان دارگ ءُ دگ بند کنگ بوتگاں۔ دومی نیمگا مروچی 13می روچ ءَ تربت ءَ نندانک ہم برجاہ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ تربت ءَ سی ٹی ڈی ءِ دست ءَ کشگ بوتگیں ورنا ءِ کوش ءِ سی ٹی ڈی ءِ ہلاپ ءَ ایف I R درج کنگ ءِ پرمان۔ آمید گس ءَ تھانہ ایس ایچ او تربت ءِ زوت معطل کنگ ءِ پرمان ہم داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بالاچ مولا بخش کوش کیس ءِ فیصلہ اشکنائینتگ ءُ سی ٹی ڈی ءِ ہلاپ ءَ ایف I R درج کنگ ءِ پرمان ہم داتگ۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ انٹرا پارٹی چیلنج کنگ بوتگ۔ پی ٹی I ءِ بانی باسک اکبر ایس بابر ءَ الیکشن کمیشن ءَ درخواست جم داتگ۔ اکبر ایس بابر ءِ گوشگ اِنت کہ الیکشن کمیشن ءَ نوکیں انٹرا پارٹی گچینکاری ءِ پرمان داتگ۔ کوئٹہ ءَ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ بلوچستان ءِ یونیورسٹیانی انتظامی ءُ مالی معاملہانی گیش ءُ گیواری ءِ واستہ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ ادارکی سروزیر، سیکرٹری ءُ چیئرمین ایچ ای سی ءَ بہر زرتگ۔ ادارکی سروزیر ءِ گوشگ اِنت کہ یونیورسٹیاں بیل آؤٹ پیکج دیگ مالی جاورانی گیش ءُ گیوار نہ اِنت، گیش بوتگیں ہرچ ءُ درچ گرودار کنگی اَنت۔ مستونگ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں سارتیں موسم ءِ ٹیکی بزاں ڈرائی فروٹ ءِ لوٹ گیش بوتگ، بلے گران نہادی ءِ سبب ءَ ڈرائی فروٹ ءِ نہاد ہمینچو گیش کنگ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ایشی ءَ زرت ءُ وارت نہ کنت۔ پیپلز پارٹی ءِ رہشون خورشید شاہ ءِ گوشگ اِنت کہ نون لیگ ءِ گورا دگہ راہ نیست، پمیشکا آ اتحاد ءَ ہوار بوگ ءَ اِنت۔ گچینکاری ءَ گوست ءَ ہم الائنس جوڑ بوتگ اَنت۔ حلقہ بندیاں دو سیٹ کراچی ءَ دیگ بوتگ، ما دو سیٹانی سرا جاک نہ کتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون احسن اقبال ءِ گوشگ اِنت کہ بژن ءِ گپے مارا 1997 ءِ دور ءَ برگ بیتگ۔ مسلم لیگ نون ءِ گورا معاشی مھکمی بودش ہست اِنت۔ نواز شریف ءِ ہمک دور ءَ خیبر پختونخوا ءَ باج برتگ۔ پی ڈی ایم ءِ ہواریں جہدانی سبب ءَ پاکستان ڈیفالٹ بوہگ ءَ چہ رکھتگ۔ بلوچستان ءِ ادارکی صوبائی وزیر ڈاکٹر قادر بخش بلوچ ءُ امجد رشید ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ 47 درسد چک چہ اسکول ءَ چہ ڈن اَنت، بلے ایشی ءِ کچ 60 درسد اِنت۔ نگران کابینہ ءِ گورا دیمروی ءِ کارانی واستہ باقاعدہ پی ایس ڈی پی نیست۔ مڈل ءُ ہائی اسکول ہم پرائمری ءِ مقابلہ ءَ کم اَنت۔ کلات ءَ دیمروی ءِ منصوبہاں ردیں مٹیریل کارمرز بوگ ءِ سبب ءَ دگانی بلیک ٹاپ دیر آہگ ءَ اِنت۔ کلات ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ بلیک ٹاپ جم نہ بوتگ، پرچا کہ بلیک ٹاپ ءِ سرا رولنگ چکرینگ نہ بیتگ۔ دگانی جوڑ کنگ ءِ کار ءَ ردیں مٹیریل کارمرز کنگ ءِ سرا مہلوک ءَ ایراد گپت۔ صحبت پور ءَ مغل اعظم ءِ دور ءِ براہ داریں مسیت بلوچستان ءِ سرکار ءُ آثار قدیمہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ وتی براہداری ءُ ڈولداری ءَ گار کنگ ءَ اِنت۔ مسیت مغل اعظم ءِ دور ءَ جوانیں وڑا جوڑ کنگ بیتگ۔ ہزانگ وزارت ءَ الیکشن کمیشن ءَ 17 ارب 40 کروڑ کلدار داتگ۔ اے درگت ءَ جارانک ءَ گوشگ بوتگ کہ ہزانگ وزارت ءَ ایشی ءَ چہ پیسر 10 ارب کلدار داتگ، جبکہ بجٹ ءَ گچین کاری ءِ واستہ 42 ارب کلدار مختص کنگ بیتگ۔ سبی ءَ موبائل نیٹ ورک نہ بوھگ ءِ سبب ءَ لس مھلوک ءَ ہوار بیپاریں مردم جنجالانی آماچ اَنت۔ مھلوک ءِ گوشگ اِنت یک نیمگ ءَ نیٹ ورک باز نزور اَنت، دومی نیمگ ءَ لین روگ ءُ آھگ ءَ گوں نیٹ ورک سرجم ءَ بند باں۔ نیٹ ورک نزور بوھگ ءِ سبب ءَ مھلوک باز پریشان ءُ تکانسر اَنت۔ پسنی ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ نیمگ ءَ چیف آفیسر تربت ءَ گوں ناروا سلوک ءَ پد آئی ءِ دزگیر کنگ ءِ ہلاپ ءَ میونسپل کمیٹی پسنی ءِ چیف آفیسر ءِ سروکی ءَ ملازماں ہوار میونسپل کمیٹی ءِ کارندہاں میونسپل کمیٹی ءِ گیٹ کبل جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ درکانونی جہمندیں افغان پناہ گیرانی وطن واتری ءِ سلسلہ برجاہیں۔ گوستگیں روچ ءَ گیش 2476 افغان شہری افغانستان ءَ واتر شتگاں۔ محکمہ داخلہ ءِ ردا طورخم بارڈر ءَ چہ انوں داں مجموعی وڑاں 250814 تارکین افغانستان ءَ وتر واتر شتگاں، جبکہ انگور اڈہ بارڈر ءَ چہ 3516، ہمے وڑاں خرلاچی بارڈر ءَ چہ 698 درکانونی جہمندیں درملکی وتی ملک ءَ واتر بوتگاں۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین ءُ پیپلز پارٹی ءِ رہشون رضا ربانی ءِ گوشگ اِنت کہ 18می ترمیم ہلاس کنگ ءِ مول ءُ مراد صوبائی سرکاراں ناکارہ جوڑ کنگ اِنت۔ اے مول ءُ مراد نوکیں انتظامی صوبہ جوڑ کنگ ءِ کوہنیں واہش ءِ پورا کنگ اِنت۔ لہتے سیاسی گل 18می ترمیم ءَ رول بیک کنگ لوٹاں۔ مسلم لیگ نون ءِ رہشون احسن اقبال ءِ گوشگ اِنت کہ بلاول بھٹو پی ڈی ایم ءِ سرکار ءِ بہر بوتا، آ داں گڈی وہدا پی ڈی ایم ءِ سرکار ءِ فیصلہانی بہر جوڑ بوتا، آ درستیں چیزاں برابر ہوار بوتا۔ ایراد گرگ بلاول جمہوری حق اِنت، گچین کاری ءِ واستہ ہمک گل وتی کیس ءَ پیش کن۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں نون لیگ ءِ سروک ءَ گند ءُ نند کتا۔ ماڈل ٹاؤن لاہور ءَ دوئیں سروکانی گند ءُ نند ءَ شہباز شریف، مریم نواز ءُ نون لیگ ءِ اے دگہ سیاسی رہشون ہوار بوتگاں۔ گند ءُ نند ءَ لس گچین کاریانی تیاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ اِنت کہ پی ڈی ایم ءِ سروک 16 ماہ ءِ سرکار ءَ سودی نظام ءِ ہلاس کنگ ءَ بے سوب بوتگ۔ پی پی ءَ آئی پی پیز ءَ گوں ظالمیں قول بند کتگ۔ افغان ءِ دری کارانی وزیر ءَ کندتگ ءُ گوشتگ کہ مئے کرنسی پاکستان ءَ چہ گہتر اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون رانا ثناء اللہ ءِ گوشگ اِنت کہ نون لیگ گچین کاریانی واستہ سرجم ءَ تیار اِنت۔ بازیں حلقہاں مئے 13 13 امیدواراں۔ دانیال عزیز صوبائی حلقہ ءِ ٹکٹ ءِ سرا دلگران اِنت۔ دانیال عزیز 16 ماہ ءَ چے کنگ ءَ بوتگ؟ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ نااہلیت ءِ بابت ءَ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ پیسریگیں چیئرمین ءِ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ وکیل شعیب شاہین الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ شعیب شاہین ءَ گوشتگ کہ ما انٹرا پارٹی گچین کاری ءِ ریکارڈ الیکشن کمیشن ءَ جم کنائینتگ، نوں باید اے کیس ہلاس کنگ بہ بیت۔ جیکب آباد ءِ مزن دگ ءِ سرا موٹر سائیکل ءِ کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ دو زالبول ٹپی۔ ویل تھانہ حدود بیگاری ءِ نزیک ءَ پیش اتکگ۔ لاش ءُ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔